وجد دیگه سوال شین کې یک چوشین بینک کې او د سودی کاروبار وای غي او د نوکری کنه چونه اول مردم بزن که سود کار کنگ یک بلاه جرم جو اور ٹوہ گناہ گناہ کبیرہ ہے، جو یعنی بغیر توبہ یا معاف نہ بے مردم توبہ بے کا مکمل اکارہ یا لبدا. اللہ رب العالمین بیان فرمانی یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین، اے مؤمنہ چی اللہ چی بطر سے سود کارا یا لبدیے اگر شمار اللہ سر ایمان ہا. دیما اللہ بیان فرمانی فَإِن لَمْ تَفْعَلُوا فَأَذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، گڑل اگر شما توبہ نہ کو ایک کار یلا نہ دا گڑا اوتی لانکا بندے پا جنگ میدانا گو اللہ اللہ رسولا، آیا گو اللہ اللہ رسولا مردم جنگ کت کن گو اللہ گو معبدن مردم جنگ کت نہ کن، یعنی بلاہیں بیمی اور وعیدی کہ اللہ رب العالمین مارا دیا گائن آگاہ کن گائن. حدیث اتحا کے سود کم ترین گناہ ہمشے توبہ نعوذ باللہ یک مردمی گوتی ماتا بد فعلی بکان، یعنی ہنچیں بلا ہیں جرمے جو. اور ہرچی کے بنوک بینک ہستا یہ دروہا گیشتے سود سرائیں اور شان تھا سود کاروبار بوگائیں، یقیناً سود یک بلا ہیں جرمے. اللہ رب العالمین آئی وعید سک باز بیان کتا جو. عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان فرمانی کہ حکومت سرا فرض ہے کہ سود ورو کا توبہ بھی فرمائے، اگر آئی توبہ نہ کوت گڑائے گردن دور بیکاں، یعنی ہنچے بلا ہیں جرمے. اور گیشتے بینکان تا ہرچی کے بینک خاص تن وے ملکا یہ بینک دروہا سود ہے بینکاں، علماء اکشان یہ چیزیں سرا و بالاتفاق، یکی مثلا سود ہما منیجر کے نشتا، یکی ہما کیشیر کے ذرن دان تو صاب وغیرہ، یہ دروہا اسی طرح شامل ہیں، شانی کار بالکل جائز نہیں، شانی کار حرام ہے. اور ہمیں وڑا ہاں گا یک مردمی ہمیں کارا ہے نظام تک ساری اللہ فرمانی قرآن مجید تو کا دیما فَإِن لَمْ تَفْعَلُوا فَأَذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، فدا اللہ دیما فرمانی اگر شما توبہ کو فلکم رؤوس اموالکم لا تظلمون ولا تظلمون، اگر شما توبہ کو تو سود کاروبار تحب اتگے مرچہ میں ملکہ ہوں آمی یا گریبی یکی کر رو ذر وام زوری بیاز نامہ پدا ہیا گیشن ذر گی جو بیاج ہے وہ جی. اللہ رب العالمین بیان فرمانے گا تو ایک کار تو کا بتگے تو ذات اسی وعید وارننگ ذات اگر تو توبہ کو تو تی ہما بنمال بزو آہی بچ تگینم بدے تاکہ تئی سرا ہم ظلم بھی آئی سرا ہم ظلم بھی، اگر تو تی بنمال مزور تئی سرا ظلم پرچے کہ تو آیا ذر داتا وام جگہ، اگر تو آیا زیادہ ہی بگرے آئی سرا ظلم. البتہ علماء اکشا بے کے کار مکمل حرام ہے، او دا مردم ہچ وڑے کار کو تنا کا ہما اندازہ کہ علماء اکشا بے کے تہے کار مثلا ہما مردم کے آنی واسطے چاہ بنانی تو دا یا ہما بے کے تہا صفائی کا یا ہما کے بے کے ڈیورے یا ہما کے بے کے ڈننا گاٹیں، علماء اکشا ایشانی کاروبار عیدگی مثلا بینک گاٹیں یا صفائی والے یا چاہ والے یا گاڑی والے ذرم بار تکاری وغیرہ ایشانی دست ڈائریکٹ سود تہا ما نہیں، بلے ای گو ہما کمپنی ہما بینک شرکہ ہما ای گو ما ہو رنگوں کی ذرہ چمو دا زور گایاں. علماء اکشن شانی تنہا ہم حرام ہیں، پرچہ شانی جند بلی سود تہا نہیں. اللہ بیان فرمانی وَلَا تَعَوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، کہ گناہ نیمگا یکی دومیے مدد تو کمک کا مکن ہے اللہ علماء اکشا مثلا چونہ شور ہما پولیس کے گیٹ دفع اشتا تھا آئی بارہ علماء الہتے گپ ہا پرچہ آ کے گیٹ دفع اشتا تھا آئی مقصد ہمشی کے جی لیتا ظلم و زیادتی میں بھی دوزیم یہ دوزیم اکا تاک انصاف بھی بھی. علماء اکشا بود کن کہ شیعہ کسانو کین جوازی ہا کہ اسلام ہمیں واسطہ اتکا کہ چھ ظلم مردم منع بکن، اور اسی کار ہمشن کہ ظلم و زیادتی بینک تہا میلی ہمیں وڑا. علماء اکشا مثلا یک مردم پولیس کاران یا پوجا بینک کار ناجائز ہے، اگر بینک گاٹ دیا گا ہم ناجائز ہے، بلے ای پولیس یا پوجا حکومت آرڈر دا کہ شما پلان بینکا گاٹ بے ای روچا خطرہ مثلا محسوس کا شن گناہ نہ رسی،
بلے عموماً یک کہ ہما بینک جندے گاٹیں بہتر ہمشیں پرچہ ای ہنچے معاملے کشی تہا شک بنیاد ہا کہ مردم گناہگار ہیں. اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں فمن اتقى الشبهات فقد استبرأ لدینه وعرضه ومن وقع في الشبهات وقع في الحرام. ہر کیا کہ ہما شبہ والا چیزان تہا برو بزن حرام تہائیں. البتہ یک مردم ہنچو بینک یہ کار تہا کاروبار شروع کتا یا معلوم نہ ہیں پدا جان دے کہ اے کار ناجائز ہے توبہ بکن اللہ بارگاہ چوہاز بکن پروتا دگی کارے تاکہ دگی کار رفی اے کارا یل بدا بہتر و شتر ہمشے کہ مسلمان اے وڑے بینکان تہا کار مکن پوتی دنیا مفاد واسطہ پوتی آخرت برباد مکن. جی.